اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي لاڙڪاڻو مان ڊاڪٽر نوشين واري واقعي بابت لمس ليبارٽري جي سفارش تي پوليس جي فرانزڪ ٽيم چانڊڪا ڪاليج پهچي وئي آهي. بلڪل ناظرين اوهان کي آگاهه ڪيون يونيورسٽي انتظاميا طرفان گرلس هاسٽل ڏانهن ايندڙ ويندڙ 75 ڄڻن جي لسٽ پوليس حوالي ڪئي وئي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا لاڙڪاڻي مان ڊاڪٽر نوشين واقعو لمس ليبارٽري جي سفارش تي پوليس جي فارنزڪ ٽيم چانڊڪا ڪاليج پهچي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي يونيورسٽي انتظاميا طرفان گرلز هاسٽل ڏانهن ويندڙ ايندڙ 75 ڄڻن جي لسٽ پوليس حوالي ڪئي وئي آهي، هاسٽل پرووسٽ ۽ چيف سيڪيورٽي آفيسر سميت 75 ڄڻن جا جزا ورتا ويندا. لاڙڪاڻي مان اوهان کي آگاهه ڪيون پيا ڊاڪٽر نوشين واقعي بابت اوهان کي اپڊيٽ ڪيون لمس ليبارٽري جي سفارش تي پوليس جي فارنسڪ ٽيم چانڊڪا ڪاليج پهچي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين لاڙڪاڻو مان رشيد سموخا جي رشيد اپڊيٽ ڪجو. جي بلڪل ڊاڪٽر نوشين واقعو لمس ليبارٽري جي سفارش تي پوليس جي فارنزڪ ٽيم جيڪي آهي چانڊڪا ڪاليج پهچي وئي آهي ۽ يونيورسٽي انتظاميا گرلس هاسٽل ڏانهن ايندڙ ويندڙ 45 ڄڻن جي فهرست پوليس حوالي ڪئي هئي ۽ هاسٽل پرووسٽ عدنان قريشي آهي چيف سيڪيورٽي آفيسر آهي سلطان ڀٽو سميت 75 ڄڻن جا جزا ورتا ويندا ۽ پوليس ٽيم جيڪي نمونا آهن اهي وٺڻ لاء ڪاليج پهتي آهي. ترجمان سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي. صمد ڀٽي جو چوڻ آهي ته 75 ڄڻن جي نالن جي فهرست آهي جن جا سيمپل ورتا ويندا ۽ جيڪي مان توهان کي ٻڌايان ته ٻه ڏينهن اڳ S S P Larkana Sarfraz Nawaz Shaikh university جي V C doctor Hakim Ali Abro کي خط لکي مرد عملي جي نالن واري فهرست گهري هئي. جي. ٺيڪ آهي رشيد وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.